اگر تیݙیاں دولتاں ݙوہیں ہن پئیاں، تاں ول ایویں کر، گھر مل۔ اگر ݙوہیں دولتاں قبرستان اچ ہن، تاں ول شہر خاموشاں اچ ونڄ کے مل۔ سعادت مندی ہے کہ ساکوں پیو تے ماء دی قبراں تے ونڄݨا تاں نصیب ہے۔ اللہ دی قسم ہے، جیلے بارشاں آ ویندیاں ہن، ساکوں اکثر مزاور شکایتاں لیندن، پیر سائیں، آکھا کرو بندیاں کوں کہ کݙاں گھراں دے وچوں نکل تے ٻاہر آئے کرو، قبرستان دا چکر تاں لا ڳئے کرو۔ پیر سائیں، پاݨی لتھا پیا ہوندے، سامیاں وچوں لتھیاں پیاں ہوندیاں ہن، اساں جو آہدے ہیں فون کر تے آؤ، مٹی تے سٹ ونڄو، اڳوں ہکو جملہ آہدن، حالی سدھی کر چا تے ول جیلے ویل ملسی ول آ ویسوں۔ تہاݙے مکاناں اچ پاݨی لاہوے، تہاکوں سکون نہیں آندا۔ پیو ماء دے مکاناں اچ پاݨی لہہ ونڄے، پتہ نہیں تہاکوں سکون کیوں۔ ہائے ہائے، ہائے ہائے۔ ساݙے ڈھیر سارے ٻال پیو ماء دا آکھا نہیں منیندے، نہیں منیندے، نہیں منیندے۔ موبائل ترے ترے اکھیں والے چائی ودے۔ اکھ حیا دی ہک ہی ہے۔ اللہ کرے موبائل ککھ نہ ہووے، پر اکھ تاں حیا دی ہووے۔ پیو ماء دے سامݨے مطالبہ رکھدے، میں ترے اکھیں والا موبائل گھننا۔ توں ترے والا ݙے، اساں تیکوں چھی والا ݙینے ہیں، پر حیا دی کوئی اکھ تاں کھول۔ پیو ماء دے سامݨے نورو تھئے کھڑن، خورو تھی کھڑن، پیو ماء دا آکھا نہیں منیندے۔ اڄ میں تیرے کول پچھݨا چاہنا، توں پیو ماء دا آکھا نہ منیں تے ݙاڑھی تریجھے پٹݨ دے تلے ہووے تے فجر، ظہر، عصر، مغرب، عشاء ہی نہ چکیندا ہوویں، تے ول ݙسا تاں سہی، جیلے التحیات اچ ٻہسیں، ہک لفظ آکھسیں نا، رب اجعلنی مقیم الصلاۃ ومن ذریتی ربنا وتقبل دعاء۔ السلام علیکم ورحمت۔ ہیں؟ چلو میں اٹک پیاں، تساں ٻولو چا۔ ہاں۔ کیویں ہے؟ ٻولو چا، میں اٹکا کھڑا، تساں ٻولو چا۔ ہاں۔ رب اجعلنی مقیم الصلاۃ ومن ذریتی ربنا وتقبل دعاء۔ کیویں؟ ربا نغ، ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے، پکدا پئے، پکدا پئے تہاݙی برکت نال۔ ربا نغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب۔ ہݨ تکا تکا پکاؤ چا، تہاݙی برکت میرے کوں پک ڳئے۔ ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب۔ تے بندہ نماز جو گوݙے موندھے کر تے، منہ سدھے پاسے کر تے آہدا ٻیٹھا ہووے، ابے کوں وی بخش، اماں کوں وی بخش، سلام پھیر تے آکھے، پیو نال وی نمھی ٻلیندا، ماں نال وی نمھی، لعنتیا، تیݙے توں وݙا منافق ٻیا کون؟ مونجھ آئی ہے؟ میں کہا، جی ہاں۔ سائیں فرمایا، مونجھ شونجھ کائنی آئی، جو مک ڳئے۔ کیا مونجھ کائنی آئی، جو مک ڳئے۔ ہݨ چس والا جملہ ہے، اڳوں جلدی نال آہدے، سائیں، میں نہیں تولے، تہاݙی مریدݨی تولے۔ اچھا، اماں چیز اڳاں پچھاں رکھے نا، بندہ دھڑکا شڑکا ݙے ݙیندے۔ اماں کجھ اڳاں پچھاں رکھے چا، دھڑکا شڑکا۔ تے نوری مخلوق۔ مرید ہوراں آئے، مرشد ہوراں ٻیٹھے۔ جݙݨ دا رناں کوں سر تے سوار کیتے، او سوار تھئی ٻیٹھی۔ مچھاں آلے تلے، ݙاڑھیاں آلے تلے، پٹکیاں آلے تلے، رنوڑا اتے۔ مک ڳئی۔ مک ڳئی ہے۔ کیا بات ہے شاہ صاحب، کیا بات۔ سبحان اللہ۔ تساں سندھ دی کنڈ دے لوگ ہیوے تے خالص لوگ ہیوے۔ اڄ ہک تہاݙے کول ڳالھ پچھداں۔ سبحان اللہ۔ اتنی تقریر میں کیتی کھڑاں، ہک ڳالھ ݙساؤ چا۔ سبحان اللہ۔ ککڑ اذان ݙیوے، کیا کرے؟ بابے ہوݨی آکھیا چھری پھرن چا۔ چلو، توں حالی ٻال ہیں، توں ہولے ٻول، میں بزرگاں کول پچھداں۔ بسم اللہ۔ کیا کریندے وے؟ چھری۔ کیوں چھری مریندے وے؟ اچا۔ کیوں ٻولیے؟ مطلب، مادی اچا ٻولے، چھری پھیرو، مطلب نحوست کھنڈدی۔ مادی اچا ٻولے، چھری پھیرو، نحوست کھنڈدی اے۔ کتی سال تھی ڳئے ٻولیندی ٻیٹھی ہے۔ میں نہیں تولے، تہاݙی مریدݨی تولے۔ آقا فرمائے، ہناں تولے؟ انہاں آکھیا، جی ہا۔ سائیں دا اختیار سݨو، اپݨے ایمان کوں تازہ کرو۔ آقا دی ذات پاک فرمایا، اگر تساں نہ تولو ہا، توجہ، توجہ، توجہ۔ اگر تساں نہ تولو ہا، سوہݨا کیا تھیوے؟ فرمایا، قیامت تک کھاؤ ہا۔ سائیں ݙیون شے، صحابیہ تولے، شے ختم۔ سائیں ݙیون شے، صحابیہ تولے، شے ختم۔ خدا علم ݙیوے ساݙے محمد کوں۔ مولوی تولے۔ کیا پتہ میݙے رب کوں کتنا، میݙے محمد کوں رب ݙتے۔ کیا پتہ میݙے محمد مصطفیٰ کتنا کیتے۔ توں کون ہے تولݨ والا؟ ایندا علم ہے تے ایندا علم کائنی۔ ذات دی کرڑی تے جپھے شتیراں توں۔ کل دی کھمبی ہے، تیکوں حالی تک مسئلے دا پتہ کائنی، تیکوں پاکی پلیتے دے مسئلے کائنی۔ توں نبی دی عظمت کوں ترکڑی اچ تولے۔ جنہاں تولے مک ڳئے، تے جنہاں سائیں دے ناں دے تلے، او تل ڳئے۔ انہاں کوں رب دی ذات پاک نے قیامت تک واسطے عروج عطا کر چھوڑے، اور رب دی ذات پاک نے بلند و بالا کر چھوڑے۔ ہیں وجہ واسطے خدائے رب ذوالجلال دی ذات پاک نے فرمایا، کائنات اچ میں تہاکوں ہک بوہا ݙیندا پیاں، جیڑھا بوہا میݙے محمد مصطفیٰ کریم دی ذات پاک دا ہے۔ آؤ، میں رب دی ذات پاک دا ہک دفعہ پنو میݙے محمد دے در تے، دنیا اچ کہیں ٻئے دے دروازے تے پنݨ دی تہاکوں ضرورت ہے۔ اور پیر نصیر الدین نصیر سائیں تہوں آکھ ݙتا ہئی، اب تنگیِ داماں پہ نہ جا، اور بھی کچھ مانگ۔ ہے آج وہ مائل باتا، اور بھی کچھ مانگ۔ جن لوگوں کو شک ہے کہ کرم ان کا ہے محدود، ان لوگوں کی باتوں پہ نہ جا، اور بھی کچھ مانگ۔ آپ فرمائے، جیلے ہک دروازے تے پنݨ دی واری آ ونڄے، ول ضروری کہیں ٻئے کولوں پنݨے؟ اللہ دی قسم ہے، جݙݨ دا اساں رب دے دروازے تے پنݨا چھوڑے سے، رب در در تے پنݨا۔ مولا روم سرکار حکایت درج کیتی ہے مثنوی شریف دے اندر۔ بزرگ ویندے پئے ہن نماز پڑھݨ واسطے، تے گندی نالی اچ پاݨی کھڑا ہئی تے کتا وچ ٻیٹھا۔ تے بزرگ نالوں جو لنگھݨ لڳے تے کپڑے کنجوس چا۔ ایݙوں کپڑے کنجوس، اوݙوں کتا اللہ دی پاک بارگاہ اچ عرض کریندے، اللہ سائیں، ایکوں تاں تیں بݨائے تے میکوں تیں بݨائے۔ ایکوں ٹکر تیں ݙتے تے میکوں ٹکر تیں ݙتے۔ بݨاوݨ والے نفرت نہیں کیتی مخلوق نال، مخلوق نفرت کیتی۔ اجازت ݙے، زبان ݙے، میں ایندے نال ٻولاں، ہک ڳالھ تاں کراں چا۔ اللہ دی ذات پاک نے کتے کوں ٻولݨ دی طاقت ݙتی، کتا ٻول تے آہدے، وئے، تیݙا ہی رازق اللہ ہے، میݙا ہی رازق اللہ ہے، تیݙا ہی خالق اللہ ہے، میݙا ہی خالق اللہ ہے، تیݙا ہی مالک اللہ ہے، میݙا ہی مالک اللہ ہے۔ بݨاوݨ والے نفرت کائنی کیتی، تیں میکوں ݙیکھ تے کپڑے کیوں کنجے؟ بندے دا پتر آہدے، اصل تے میں ہاں پاک، تے کپڑے ہی ہن پاک، پڑھݨ ویندا پیاں نماز، توں ہیں پلیت تے ٻیٹھا ہیں پلیت پاݨی اچ۔ جیلے توں اپݨے آپ کوں اٹھاویں ہا، میکوں ݙیکھ تے چھنڈکیں ہا، تیݙیاں چھینڈکاں میݙے کپڑے تے آوین ہا، میں نماز پڑھݨ دے قابل نہ رہواں ہا، ایں وجہ واسطے میں کپڑے کنجن چا۔ کتی دا پتر آہدے، توں ہیں بندے دا پتر، میں ہاں کتی دا پتر، اگر اجازت ہووے تاں جواب ݙیواں؟ اوں آکھیا، ہا ݙے۔ اوں آکھیا، میں ٻاہروں پلیت ہاں، ڈھڈوں پلیت میں کائنی۔ کتی دا پتر ٻاہروں پلیت ہیوے۔ جیڑھے مالک دا ٹکر کھا کھڑے، اوکوں بھونکدا نہیں۔ آہدے میں ایندا کھادی۔ کتی دا پتر نہیں بھونکدا۔ صدقہ ای محمد دا کھاویں، بھونکیں محمد دی آل کوں۔ ایندا مطلب تے ہے، کتے مالکاں کوں پئے ڳئے۔ کہیں ویلے صحابہ اتے تنقید، کہیں ویلے اہل بیت اتے تنقید، کہیں ویلے تابعین اتے تنقید، کہیں ویلے آقا کریم دے اولیاء اتے تنقید۔ تیݙا حق کیویں ہے کہ توں انہاں دے خلاف ٻولیں؟ کتا جیلے ٻولا، بزرگ آہدے ٻول تاں اونویں پئیں، ترائے عادتاں تیݙیاں ہن جیڑھیاں میکوں نی بھاندیاں، آکھیں تاں ول ٻولاں چا۔ اوں آکھیا ہا ٻول۔ اوں آکھیا پہلی ڳالھ تاں اے ݙسا، توں لت چا تے پیشاب کیوں کریندیں، تیݙی گندی عادت ہے، ساکوں نی بھاندی۔ اوں آکھیا ݙوجھی؟ اوں آکھیا فقیر بوہے تے آ کھڑے، کیوں بھونکدے؟ اوں آکھیا تریجھی؟ اوں آکھیا رات کوں نہ آپ سمدیں۔ سرائیکی نہ ساکوں ڈھاہݨ ݙیندے۔ اتوں ساری رات بھونکدا کیوں؟ اوں آکھیا ول ایندا جواب ہی ݙیواں؟ اوں آکھیا ہا۔ اوں آکھیا پتہ ہے، ہکو سویں جا، ہموار جا، لیول آلی جا، برابر جا تے پیشاب تہوں نمی کریندا، اچی جا تے، نکر دے اتے، گندی جا دے اتے، کونے دے اتے پیشاب لت چا تے تہوں کریناں، متݨ کتھائیں برابر جا تے پیشاب کراں تے آدم دے پتر سجدہ نہ کیتا ہووے۔ میں سجدے آلی جا توں ݙرداں۔ کتی دا پتر آہدے میں پیشاب نہیں کریندا، متݨ سجدہ نہ کیتا ہووے۔ توں سجدے آلی جا تے مسیت اچ ہی نہ وڑ۔ چنڳی طرح آکھیں توں۔ مسیت دے وچ ماربل لڳا پئے، کارپٹ وچھی پئی، ٹوٹیاں اچ پاݨی کھڑے، پکھا لڳا پئے، صرف بٹݨ سٹݨے تے نماز نیتݨی ہے۔ والی نہیں۔ ابا جی، ہک ڳالھ اڄ میری یاد رکھائے، جیڑھا تہاݙے جینے نماز نہیں پڑھدا، تہاݙے مرݨ دے بعد ہی نہیں وے پڑھدا۔ جیڑھا تہاݙے جینے تیݙے واسطے دعا نہیں منگ سڳدا، خیر خواہی نہیں کر سڳدا، تیݙے مرݨ دے بعد تیکوں ایندے کول کیا توقع ہے؟ کیندے واسطے زمین دے ٹوٹے ودا بݨے نے؟ کیندے واسطے پیٹ اتے سٻیاں ودا ٻدھے نے؟ کیندے واسطے کھیر اچ پاݨی رلا رلا تے کھڑا وچے نے؟ ݙس تاں سہی، اپݨی قبر کوں انگاریاں نال تاں نہ بھر۔ بھیݨ کوں حق نہیں ݙتا تاں ہیں اولاد دے پچھوں، بھرا کوں لنگھݨ نہیں ݙتا بنے توں، توں ہیں اولاد دے پچھوں، تیکوں اولاد گل چھرے ݙکھا نہیں ݙتے۔ قیامت آلی مارا اولاد اللہ دی پاک بارگاہ اچ آکھسی، یوم تقلب وجوہہم فی النار یقولون یا لیتنا اطعنا اللہ و اطعنا الرسول وقالوا ربنا انا اطعنا سادتنا و کبراءنا فاضلونا السبیل ربنا آتہم ضعفین من العذاب والعنہم لعنا کبیرا۔ اللہ سئیں دی پاک بارگاہ اچ ٻال آکھسن، یوم تقلب وجوہہم فی النار۔ اللہ سئیاں ہݨ انہاں دا منہ چا کر پٹھا تے ہینکوں ساڑ۔ اللہ فرمیسی، اوئے تہاݙے پیو ہن۔ اڳوں پتہ کیا آکھسن؟ آکھسن، وقالوا ربنا انا اطعنا سادتنا و کبراءنا فاضلونا السبیل۔ انہاں کول پچھاں، جیلے اساں وݙے تھئے ہاسے، اے ساکوں کماوݨ واسطے ساکوں کھلے مریندے ہن، دھڑکا ݙیندے ہن، بھئی کما ݙیو۔ کݙاں ساکوں دھڑکا ݙتا نے، ونڄ نماز پڑھو، تہاکوں ٹکر کائنا ݙیسوں۔ ہک گھنٹہ آوے مولوی ٻول ونڄے، ٻیا گھنٹہ شجاع آباد آلا آوے مولوی ٻیا ٻول ونڄے، ٻیا گھنٹہ لاہور دا آوے، ترائے گھنٹے مولوی شودے رڑ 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 دے چلے ونڄن تے نماز ہی نہ پڑھیجے۔ یا تہاݙے اچ کوئی فرق ہے یا ول ساݙے اچ کمی ہے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ ترلا کریسو؟ سر ہلاؤ۔ ہݨ کریسو تاں صرف ترلا۔ باقی ہݨ کوشش تاں نہیں تھیندی۔ 1400 سال تھی ڳئے نا، جاں تھیندے ترلے ودے۔ ترلیا۔ مسجد جو بنا دی پل بھر میں ایمان کی حرارت والوں نے، من اپنا پرانا پاپی تھا، برسوں سے نمازی۔ بس چا کرو ہݨ، بس چا کرو ہݨ۔ ݙاڑھی رنگ بدلا ڳئی ہے، کجھ اپݨے آپ کوں ہی بدلاؤ۔ سوہݨے لوگ وے، اروار دی مݙی پار تے پار دی مݙی اروار نہ پچائی کرو۔ سوہݨے بݨو، سوہݨے بݨو۔ قبر دی منزل اوکھی، قبر دی منزل اوکھی۔ کھاسی گلا، کٹیسی۔